мардум бори охир аз бозори Шоҳмансур чизе барои рӯзгорашон мехаранд. бо як қарори раиси шаҳр аз 9 октябри ҳамин сол бозори Шоҳмансур ки ҳудуди 70 соли ахир дар ҳамин макон фаъолият дошт барҳам хӯрд. бозори Шоҳмансур аз бозорҳои маъруфи пойтахти Тоҷикистон буд ки дар он ҷо бештар маҳсулоти ғизоӣ, сабзавоту меваҷот мефурӯхтанд. соҳибкорони бозор аз рӯи қарори шаҳрдорӣ бояд дар дигар бозору нуқтаҳои савдо бо ҷойи кор таъмин шаванд. қисми зиёди соҳибкорони бозори Шоҳмансурро дар бозори Меҳргон ҷой доданд. на ҳамаи тоҷирон бозори навро барои тиҷорати худ муносиб медонанд. باید مهلت میدادن ما بارون کم میکردیم آدما خردوی آوردن خردو ما جمع میکردیم اونجا 2 متر جا دادن که ما مگادینامو کلام اینجا جا نمیگیریم اینا فهمیدن قدر دایجا خرج کردیم خرج دادیم نینی آدم اجا داگینی دادا نمیتونیم محصولات و جهاز سودای تاجران از بازار بیرون کرده میشد. مأموریت بازار مهرگان گفتند که در 3 روز اخیر به جایگیرکنی صاحبکاران بازار شاهمنصور مشغولند. در گذشته چند مرتبه به طور اختیاری صاحبکاران بازار شاهمنصور را توصیه داده بودند که در بازار نو فعالیت خود را ادامه دهند، ولی با سبب کم بودن مشتری تاجران به اینجا نمی آمدند. اکنون بعد قرار رئیس شهر دوشنبه رستم امامعلی درباره برهم دادن بازار شاهمنصور تاجران بازار مهرگان میگویند سودا خوب شده است. دیروز سودا کردیم تا روز خیلی سودا کردیم. خریدارا اومدستن. خیلی عادت کردیم. خیلی عادت کردیم. بیرونان سودا همه سودا دارن. رهبریت بازار مهرگان گفتند برای همه صاحبکارانی که از بازار شاهمنصور به اینجا آمدند امتیاز داده شده است. الکای 80-90% آنها صاحب جا هستند و امروز خیلی که شما شاهدی آن گشتید در بازار فعالیت خرید و فروش الکای آغاز یافته است. تا 1 ینوری سال 2018 ما 3 ماه امتیاز کرده ایم به خاطر آغاز بازار نو بازار مهرگان. 3 ماه می توانند از همه پول چک، پول اجاره پولی و دیگر پولها که هر روزه از آنها طلب کرده می شود آزاد باشند. صاحبکاران امید دارند در بازار نو خریداران به سراغشان می آیند. مرکز سودای پایتخت نود که بعداً به بازار مهرگان تغییر نام کرد از بودجه شهر دوشنبه در کوچه مهنت بنیاد شده است. ماه سپتامبر سال 2014 مورد بهره برداری قرار گرفت.